Hi, ciao auf Herr Hundbaschen. Am Hana der Sasches du hafte? Bi einsa? Am Elveder Seda relativ Pronomen bin. Auf der Sasches du hafte, auf relativ Pronomen und der Set passiv hamuk, auf el bi zwei jida heina nafsawan. Nafsab nicht schlur al bi einsa ina, us al bi zwei jida ina, bas bitter, wakat schickib zahmatir kirina, veja. از وقتی که من بی آینس دبرن زش بیت سوای جرابم و اون پاسیو او جو سانه برن قنجب تودیح می همو که بکن شبر در اینی نظام چک کن هل ورو بکن و زندورا سبزم جی بیت سوای زمو دی سوان او بکن تمام شبر حکم بیت سوای بر دی سازی بجما وارن وان درست پاسیو وان بخوندن اول بیت سوای جی دین نفسوان تمام غلاتیف پرونومن چتشتا کرتی اف درس چکی بتاولی دریج بچکی بس لازم هون ببینن زیده زیده مهمت گلک یعنی وقتی هون بغیف وان نویسین زیده و مهمه و گلک درس گلک درجه سر و سر وان نویسه که زم عبارات خوب غلطی پرونوم نو بکا درجه وان گلک سر دن و وقتی زلامت پی ویجی زم گلک جاره زیده زیده گلک زم غلطی پرونوم نال پی و خود لازم زم بیجی که زم نگوت غلطه تمام اما ایش بروی که درس قنجب تفصیل او کلیه و کچقی دریج بوجی لازم هون ببینن تمام عم دست درس هيك غلاتيف برونومن السر تش اساسي تينا اعراب كرن السر اساسي بيشتيم تيت ارتيكل نسا بيشتيم تيت ارتيكل تينا اعراب كرن هون بيشتيم تيت ارتيكل هون زانن نا اويد ماسكولينو وقت دير وكهاتا اكوزاتيف دين وكهاتا داتيف ديم وقت جي ديرمان وكهاتا جينيتيف ديس اف بيشتيم تيت ارتيكل نا اف نو نوترال او نوترو داس و اكوزاتيف دا داس ديم ديس femininum di di der der ne plural di di den u der ko khob nevet kam khat al bankrin no af bestim te artikel avet kam khat al bankrin avet ghayrin waqt zama relative pronomen aw kan avet di chan hamun nafsa wed man ninin bas avet kam khat al bankrin w ghayrin azin hoch wara bijim jis qiltash idafa ina yetasaru ha u dorash khobar buna relative pronomen tamam amin ha شو معنى غيلاتيف برونوم نهما كان هو تلفي جملة نيري وكذا بشم أو زلام إيها كمديتي يقنجا يا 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 يسبحيا يا إبدوا يا بنزانة ذي شو بيجينا عزين هو شو عرق قنج تفصيلكم أم حاولي بار مقالك مثال أو كرينا أم هانا أمي غيلاتيف برونوم أو كنا بشتيم تي أرتكل تحولينا غيلاتيف برونوم نه ديسا نفس سوان هموكا غير من نسخة عندنا مكوبي بيست كرين بس اويت كم خط البنداين اف ديس بو بو ديسن جينيتيفي اي ماسكولينو بو ديسن و جينيتيفي اي نوترال او جي ديسنا جبر نفسها كمينين البرود جبر الفيدري هردو ديس بون هردو بونا ديسن الفر تمام الفر دير بو الفر بو ديغن ما بو ديغن والفيدري افيت بلوغا اف دين بو وقت دين بلوغال اي داتيف دين انا الفرد با دينن و جينيتيف اف ديربو با ديغن نا فردو ديغنن و فردو ديسن يعني زام كاري راحتي فيم كاش خوار ايت كال غير ات جينيتيف هردو كتبنا ديسن ات ماسكولينو نويتخال و و فيمينينوم و بلوغال ات بنا ديغن و و داتي في بلوغال ادبا دينن و في دي چن همون نفسه وان مينن لا اف موضوع براستي جي غيب زحمتا يكسر ها اف جي غيب زحمتن اف اتك خاتل بن مكري ات جيني تي جي غيب زحمتن بس زلام مش خبر اش خبر چيد بل باز لاما خبره بس لازم زلام زان بي كشبر چوا بويا دا دا اش خبر چي بي بيجي باز لاما هم نكاري كتوك تو جملاوان وصحفت بكو و دورا او قدره او قوات الباز لاما نامي نظام شو خبر زانبي بس كتا قاعده دي تو تقواعد ين زانبي ويش خبر الباتا تشي بي انه از اجي وقت بي اينستا تشقيب المزحمتون كم زاني جي تشقيب زحمتون يا جاناس بيت فكرين بس نهاش بينا فكر ما زد بيجم حام زد بيجم لينا ساكن مزا وكل مستحل بوينا فجهون جي كتا قالا بري هون زحمت بين كاون شلو بكن بس حتى دمه سمه دي تروش خبر تشي بن الباب بس هون زانب شلو هون الكتابة وان ده قالك يخوان نيول تشتش دي هوني وان دي دابيني تمام؟ شو معنى غيلاتيف برونومنا؟
relativ pronomen يعني دي جملينا يعني ضمير الوصل بالعربي ضمير الوصل لنا وقت وقت ترجمة بس وقت ما العراقي تبر قواعد اللغة العربية ده ما تقول أسماء الموصولة وقت بيجي الذي التي هوسة شلوتك دي جملينا هر دو جملة اجدي لك دي جملة بنفسيت كياك جملة وفاريزات كنيف ده يعني دي جملة اتكياك وش شغلي دي تردك نافكي وقتي بس بشرط نافك الجملة بريدة هاي الجملة دي دويجي ده هبي ده فيجا نافكي جيب مسحيني ونزان فيجا يعني اختصارت كجملة دي جملات كياك جملة ونافكي جوانت إذ متشابه هر دو جملة ده نافكي جيب مسحيني بياك بتني وجدي لك او او ناوي كماس حاندي جدلاوي كماس حاندي دميري ويد با هذا ميري كيش فانت با مني كي دميري ويد بي ويد با تمام كرتي تشقي بزحمت بي وقت مشارحاني بس لازم لام جملة وكا دهون فين بكن مقال لك جملة وكرينا دهون قانش فين بكن تمام امي لينيرنا داس ايست لينيرا داس ايست ديرمان اف جملة منا بريبو Der Mann ist fleißig. Auf dem Namen der Duja. Na? Ajim auf Zlama und auf Zlam i Khurta. Fleißig, Shatra, na? Bas min bis bijim auf Zlama Shatra. Min navis bijim auf Zlama und auf Zlam i Shatra. Min bis bijim auf Zlama Shatra. As kubal jumla gabtni hamu ke bijim as nasakna. Tamam? Zlama chloka. Tibji tav jumla kho kubal ani hatat nagashti der Mann. تا جمله خواه همو کانی حتی اد نگشت درمان از این هاوی کوپی پیست کم نه آهان ها اف من ویسی دست ایست درمان تا دورا فاریزه خواه دینی لازم جبرت فاریزه دینی و فراغه گیتا چکر دست ایست درمان اف کی زلاما و جا تی وی جمله خواه کی تی بجی ارتیکل وی چیا دیره نه ایدن تی ارتیکل وی انویسی جدیلا کت ناو بنویسی ناو نه انویسی بس تی ارتیکل بتنی انویسی دست ایست درمان در تن ویسی نه او تی فلایسش اینی گوبل کپی پیست که در فلایسش است در فلایسش است نه که خب نیتین هم چلو کل ویدری از حتم جمله خوان ویسی حتی از نگشمه وی ناوی ای حکم بده از هی بوصفینم وی ناوی که حتی از لامدویس دورا بوصفینم دست ایست در من در فلایسش ایست و دیم فعلی صرفاندی چه تالیه چه تالیه جمله فعلی که صرفاندی نه در من بو دست ایست در من در یکی تنیه نه در من یکی تنیهش بر بکم گو ایست دست ایست در من در فلایسش ایست ملینری ما ارتیکلی وی بر من ناو نبر من ناویز دقالا من بنویسم فجان هم الفرم چگو مگو اف او زلاما ای شاتر منا گو اف زلاما و اف زلام ای شاتر بس مگو اف او زلام ای شاتر هم فیم کر وجا چه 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 وظیفة غلاتیف پرونومنا امین هوی قان چوکن هیش یعنی دس ایست احمد بر مگو دا هون زنبین حکم که ارتیکل نبیجیز لازم زنبین ارتیکل وی چیا کن هم گو دس ایست احمد نه وأحمد إيست فلكسيبل فلكسيبل معناه إيه يعني زلامي قواتا زلاما هابي زلام خب جوي إيه خب جورا بغيريني نب جورا جهي كزلامي تي بشغلية جهي كزلام چويته دولتا كزلام چويته وقت تغيرات الشغل زلاما چه بون زلام كار بخوا وان تغيراتا را بغيريني وزلام بيرا بشغلية يعني زلام شحق وان تغيراتا بي وان تشتيك الحاتة زلاما ده چه وزلامي فلكسيبل بي نعفوي فلكسيبليتيت أف صفة اف ادجكتيف تمام داس ايست احمد نا احمد ايست فليكسيبل نفسها في من فيسينا رجا كان هم جو از ديسان فيسم از جيم داس ايست احمد نا داس ايست احمد نا و احمد رجا احمد ارتكلي ديرا جبر زلامكا جبر وكاميراكا نا تبجي دير تبجي دير جبر دير فليكسيبل تنفيسي فليكسيبل نفسه ويا ديتر است دير فليكسيبل است تالينيري موقعي في تشيا العرابي ده موقعي في
Nominativa. Und Nominative ui hat der auch ein der Mann, ne? Der Mann ist fleißig, Nominative, ne? Und Artikel der hat, hat der geredet. Wenn wir sagen, der fleißig, der flexibel ist. Tamam? Am Hanna mit Alakadi. Der Tisch ist teuer. Ich brauche den Tisch. Aha. Wir sagen, auf der Tisch hat Navak, ne? Und auf den Tisch, ne? Hardo Navak, der Kala hat ja, die Jumla. Dann wird ja mit Wesbuma Jumla gehabt, ne? Was na Kala gehabt, ne? Wie Navi bin wissen? Der hat mich mal. Also jetzt schlucken. Also ich schon. Der Tisch, also der Tisch auch kommen, auf den Hand wissen, Copy, auf Paste, ne? Der Tisch, da hast du mal Jumla, du da Chipser Tisch der Gott, ja? Ich brauche den Tisch, ne? Wenn ich das jetzt schaue, also Artikel über, als Name und Namen wissen, nach Sagamel wieder im Artikel über, noch mal gut der, mein Name, also Artikel über den Wissen, Artikel über den, ne? Den, sehen wir. Linear, wenn wir sagen, dass wir ein Dativ, ein Maskulinum, Nominativ, Maskulinum, Akkusativ, den. Und wieder die Linear, dann hat ich Nominativer, Verb, Akkusativ. Dann wissen wir den. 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 Man wissen, ne? Den ich brauche. Den ich brauche, der wird jetzt okay, der trägt mir auch, ist teuer. Ist teuer, ne? Dann haben wir schon gerade wieder, ne? Man geht der Tisch, und das hat mit Wiss, als zu Boas finden, bitte. Als Tisch, was finden, hieß. Also, ich will die Jumla auch auf die Nähren, man geht auch die Akkusativa, die Artikel aufnehmen. معانی کرد دین مدین ابتنی بر در تیش دین ایش براو خی ایست تویا ویچه هنک دیتر مدین وقتی که مخواندی هیش بری که چما آبی چفای و سی آنسوان هنک من هنک قناتا دا دیت مثلا ات گوتن زیب جم چیت گوتن ات گوتن در تیش ها اوسا زیب جم اوسا کامل انویسی ات گوتن در تیش ایست تویا و فریز دادنیم، کم دادنیم، ادگو دن ایش براوخه، گوتن، هاوسات کن، گوتن دن ایش براوخه، افوسان نسح، نسادیست سح، نه 100% کتال حتا عادی در شرع وان دگوت بیه مجال، بس کرنا از نام بنویسه، نسح، پشتی ساعتی مبیت سوی و سی اینسو خلاص کرین، بات مسی اینسش میشه خلاص کریا، پشتی کم خلاص کرین مدیوسان نسح. کنایت ویجی در تیش ایست تویا دین ایش براوخه گرته ویجی بس نه سدی ست سحا کن هاش پینش درجه به گرته سه درجه و نیوان بده تا تفیم کر یعنی پینجا ناده تا ویجا لازم هاونو ها بنویسن در تیش و دارات وی آها چل سر تیش را مگو تیل جمله خواده دوی دا تا گو ایش براوخه دیو جا دین ایش براوخه و ویر بیم حتی تالیه طبعا وزنمو ساد کن ایست تویا یعنی میز آها کش مرد وی او آها کازی محتاج ابهایا ها؟ و الفر نوها در تیش استوه دین ایش براوخه میز ابهایا آها کاش مراد وی و الفر دره میز آها کاش مراد وی ابهایا اما موکا یکا تقریبا کازاما پایوی کو بس نویسه نا امینا مثالا چاره دسبوخ است انتغیسانت ایش براوخه ایش هابه دسبوخ گکافت نا؟ تشلوکی؟ Das Buch. Wir haben hier Wörtschuko. Wir haben mit Wies hier das Buch als Boas finden. Sie wird sagen, wir fahre es dahin. Das ich gekauft habe. Da kommt auch Dani. Ist interessant. Interessant. Auch Kopik. Tamam. یعنی بس مگه دهون زانه بن حال ویدره اف تلینری دس اف اکوزاتیوی ده نه ایش ها به دس بوخ ال اکوزاتیو ده و نوتخاله کن ها تلینری اکوزاتیوی نوتخال
auf neutraler oder akkusativ, dieser hat das mir nicht, weil wir wo das. Na, das ich gekauft habe, ist teuer. Für ja, bin ich zusammen bei Usanen. Halt, wie Samani da? Halt, wie Samani da? Auf Samani perfekt müsste ich mal. Das Buch, das ich gekauft habe, ist teuer. Und Karibji, das Buch, das ich kaufen will, ist interessant, auch ist teuer. Tamam? Nafsayaka, bas. Wer beta, ich hakat ab Ishra Zarafini. Aber ha, ich habe, ne? Tab Ishra auch dir, Chatali. Finkel? Was auf Fariza, lasem hun van Fariza auch. Mein Abendje. Das Kind ist krank. Ich helfe dem Kind. Aha. Wie seht ihr, auch gibt es das Kind? Der Dani. Und jetzt hier auch in Doran, ha? Ich helfe dem Kind, wie sagt ihr, dem, okay. Dem ich helfe, dem ich helfe, also, dem ich helfe, Dora Tetschuji ist krank. Darf ich copy-paste? Aber hast du auf Modo, ich sag mal, das Scherhand, der kann heute Tschuka Kester Scherhand, weil Madrasaj der Scherhand, Tschuka Zahmat der Scherhand. مختصر داده وای من مرا شرحان بزرگ کاریم فکری بوس لی نم اچو کیف زحمتو پس از خطاای می تزوا را سخال دکم تمام بچه مرا ورچوگوش بر داتی وو مقبل ما ارتیکلی وی بتنی بر دست کین دم ایش هلفه دم ایش هلفه ایست کرانگ یعنی ضروری ها که از مساعده وید کم تیشه Die Frau war mir sehr dankbar. Ich habe der Frau geholfen. Ich habe der Frau geholfen. Auf Dativa. Ne? Wir haben gut die Frau, Madani, der ich geholfen habe, war mir sehr dankbar. Sehr dankbar, weil sie an ihr Maschkur. Ich danke hat ja. Und ich wege Dativ hat ja. Ne? Tamam? Der ich geholfen habe, war mir sehr dankbar. Das braucht mir nicht für Krakens Bosel. Das Kind ist froh. Wir haben noch auf Dativ, Genitiv. Das Kind ist froh. Die Spielzeuge des Kindes sind schön. Yani auf Zaro ib Käfer, labget wie, labet wie Zaro, it's Pahina. Auf Zaro, haka labget wie Spahi, ib Käfrosha. Man hat es der Kala Navi Zaro bijum. Nu ha cam lve dar imugo ajum das kind ist froh auf zaro u doraz jum auf zaro kef khosha di spit soge des kindes labket vi zarui its bahina veja mna vez dqala z nave zaro bi jum vez kchko b kam jumla kho azib jum das kind veja go khobni mugo desni spit soge schön sind ist froh anha veja no kat hati dimera من ها مگوتاوا نویتخال دا با دیسن تمام با دیسنش بکنم گو دیسن یعنی این ها چه معنوی دیسنی ها؟ معنوی دیسنی یعنی دیش پیل سوگه دیس کیندس ویجا جم دیسنش پیل سوگه بر دس کیندس جم دیسن دیسنش پیل سوگه شون زیند ایست خو تمام دی شتودنتین مغت زیش کینه زورگن Die Noten der Studentin sind gut. Yani auf Taliba na hajza au na fikri galake au gama nahwa macht keine Sorgen, yani gama nahwa die Noten der Studentin sind gut. Yani daraje dwe ed madrasit qanjin. Note dwe qanjina. Wija haka mugo af Taliba a haka daraje dwe qanj qara nahwa zich bijum. Die Studentin, checken haben go, die Studentin, der, die Noten der Studentin, ne? Wieja? Auf Genitiva. Also ich schlage, sie sind die Studentin, deren Noten gut sind, macht sich keine Sorgen. Checken, macht sich keine Sorgen, hat er Tali. Ne? Die Studentin, wieja, wie sich bei der Studentin bekommen, deren Noten gut sind, auf und hat deren, wo geht die Noten der Studentin. Wie sagt der Studentin,
Aziz hat der Studentin binem, also deren Augen. Ich bin halt wieder immer gut. Haka. Lina, deren. Femininum, die Studentin, und haulia deren. Aber noch Relativpronomen in meinen, ne? Relativpronomen, wo deren. Tamam? Anhum. Auf ihm können, auf zu. Die Studentin, deren Noten gut sind, macht sich keine Sorgen. Yani Taliba, haka derajed wird kanjben, galaga manach, au qaranach, au binafikri. Tamam? Amin aditen? Nein. Ali ist fleißig, wir sprechen über Ali. Alvederin hoch, der wachte harfaka jarbe. Na, avedim hamuk zu, was wachte harfaka jar, alpischiebe. Zamech loka. Du gubel harfa ajar deini, ubenech artikel au harfa jar bochote deini ho. Nahmgo, Ali ist fleißig, wir sprechen über Ali, na? Ali über den, wir sprechen ist fleißig, na? Ich ber über Hadja, na? Da über Dania will. Da über Anja Vedere und Artikel über Chetwa, über de Akkusativ, ne? Weil ja der Vedere, nur lassen, der Verhaber Alassas, über der Ali, oder der Ahmad, ne? Weil ja über den, auf Akkusativ, der Taulia den, über den wir sprechen, ist fleißig. Yani Ali, ich habe mir gesagt, ich habe gesagt, ich habe gesagt, ich habe gesagt, ich habe gesagt, عملت كنا عمل سيرفي علي كنا قال قا تمام دي ستات ist groß wir wohnen in der Stadt ne في جن هاجم مدينة أمازنا عمل في مدينة تعيشن في جا يعني راست دجم لينا بس دعني نازو سانة بيجم مدفيز بيجم أف مدينة كم تيدا تعيشن أمازنا اشتلا كجم نه Das ist halb. Also, ich die Stadt. Aha. Mit wie die Drehwesen servi Stadt ich bin. Ich bin nach Hause. Also, wir wohnen in der Stadt. Wie ich das sehe, in der, Ani, ne? In der wir wohnen ist groß. Ne? In der wir wohnen ist groß. Tamam? Yani, aha. Also, die Städte sind groß. Wir haben in diesen Städten gelebt. Yani Medina auf Medina al-Mazinen. Bas da hon farqane va ve ve zanben waqti kat ba aplugha. Die Städte sind groß. Wir haben in diesen Städten gelebt. Anha. Ve ja kan hota linearin. No al plural da. Et ba che et ba datif e plural et ba denen. Okay? Plural wala datif et ba denen. Khatal ben. Jazin hat schon wieder. Die Städte, in denen, ich mag über Harfa Khwajar Ani, auf Harfa Najar Dativ 3, ich bringe ihm gut denen, in denen wir gelebt haben, sind groß. Ha? Gubel, dim, auf Verbe mit Chatali, Sarfandi, auf Fa'ala, auf Nominativ. Tamam? Die Freunde, die Freunde sind hilfsbereit. Hilfsbereit? Yani sie karmisch mit Sadera. Die Freunde sind hilfsbereit. Ich habe mit diesen Freunden viel zu tun. Yani hava auf Haval at karmisch mit Sadera. Galak has van Havala as au galak stimmt nur van Havala ne wirkt der. Viel zu tun, yani galak so taamle pegrat, ne? فجاه جلاك از وصعب جم مدفيز بجم اف هفال ات هكا مقلك ات هكا از قلك تعاملي بيراتكم مساعديتكن او تكارنج مساعديرا منافز دقالا نافي اي هفال بجم منافز دقالا ها دي فخويندي بجم انهم الفر قالا كا دي فخويندي قوتي هم الفر جي قوتي منافز وصعب بجم فيس قالا كابتني بجم و جملة مكتشكو قوبي و زي فاريزا كما جملة دا اجم دي فخويندي مدينن ich zu viel zu tun habe, sind hilfsbereit. Yani havalen mi et haka as taamli galak ibiratkum et karnish musadir. Tamam? U ishalawa fim kirbe u hataj mithat mqan sharhandu musahal kir.
وهاتوا فيلم ناك القلابري قالك ديش الفيديو ببينو قالك ديجي ما هتاون جي فيلم ناك نقول جيفان نابني عون فيلم بك شبر زيدا زيدا مهمة وأف نفسها في البيت سفاي جيدا والامتحانات امتحاناتين البيت سفاي جيدا الامتحانتين الحق الجراماتيك ده قالك مهمة زلم زانبي وكان الامتحان الجهاد لازم زامش حاتها يوم يرى زام فانشتها الكري كزام بيكرا بك قالك تسلم صح بيفي وأف خبصة ما قواعدي همو أمش برد شتكن أش برد أزام صاحب بايفي إنه زام غلط بكا كان ما بخيلينا كان هو يقول با إيش ماخن إيش ماخن معني هاوس أوف جابن يعني توي توي الدين بباي تقول با بجي إيش ماخن يعني زيدا بيفصلو في جاتش همو ساي بيفصلة حتى زلام نزان بي حتى كتلام نحلميت زلام نزاني كتشاندي نسبه هي زلام غلط بايفي بس نوبري غمنين نوبري لازم زام غلطي بكا ودورا زام شو خبر او غلطي شو خبر تشيد بن اش بر زام زاني كا زام غلطي تكا نوختي نوبري ما اوت كريم زاني كا جانا شنو غلط كم بس دورا شو خبر هاتن فكرام نو غلط ناكم تمام و هاتي وا سوالك تشتا خبر هون كارن مره بن ميس نو هون كارن نو قالك جمله وان هون تعليقات بن فيس اليوتيوب ده جمله هنا وان بن فيس نش باخذ شي بكم وزلي نيرمش ورا صحينا مكوا صح كني غلط برقلك قالك يا مهمه هون اي جملاش باخذ شي بكم قالك يا مهمه فانش خرب بن فيس وحفظ جي بكم و دي سوا كم قلت يوف موضوع ني سهل الشرح يرا تشقي بزحمه زمزاني تشلو فكري جي بكين ياكي بس حتى المتحات لازم افكرها الكربين مقاطعه انا تام فكره اصلا هو و هاتي وبفي هيش بونغا وان او كهيش تدريبات وان او بكا بن فيسن الجوجل ده بن فيسن بونغ سو غيلاتيف برونومن غيلاتيف برونومن المهم عنوانه وش وراه وكده برونومن و وش ترى بونغا ده تدريبات ايش وراه وكي وتي حلكي وبيجي توسع صحيح غلطه تمام و مالا اوه بخاطري و حتى درس كده باي باي.